سلام سلام فتواتين كبرانا أما اللي عليهم تركه ريشنا لي بيتسال كمي تخانو كل سلام الزاوير المسكن بوغاني سلامي نسخاتكم ون بابزالكم هو سلامكم بزح ترف كل اللي بعد مولة تسفعية أنكو عدما لو كان لي بسلام مزاهم نيلو معنتي فيديو زخون كعا كم تلمود واقع ورقي لو معنت خاوسي خرق أنيسو نزل قنبات إسهار بعتن إنا كر مالتيوس كعبيدي في الزامن خطكتاتلو بآخرة يقدم مشان علي حدش تزخونكم سبسكرايب نبرد زخونكم كعا لايك شرنا قوركم نختبرتها تعني بتحت النايلاو لايك شرنا تقورلي خاول بنا مسكمكو إياه مباركس كبرات حواتي كعاسر تربعتا اسكاب إسهار بعتن كارازو اللي نخن رئي سنة يتاني حيث كبرات حواتي تماليسنا تراخينا نينا لو ما عنتي ورقي وصي خريج النيسو نتايلكمني لو ما عنتي ورقون بدعمنا عنا سيد ركاب نحزيك أنا نسا بدعمي إسكار مالديو بمجمرة بعلى 14 كنجمرنا بعلى 14 كارات بلو ما عند علت بناي إثيوبيا بهراو بانكي زوز أواقا نحن تقران ورقي بناي أمريكا دولار بثمانين كلتن ندوي 10 سنتيم دولار كشيت كله بناي إثيوبيا جنزب كعا بعسرتا خلت شحن 980 كشيت وعيل زلو ازي نايت ورقت رجنزب بتشعيوم مالتي كبرات حواتي بمقصال نريو ناي 15 كاراتي كخون 15 كارات بناي إثيوبيا بهراو بانكي زوز أواقا ناي حنت جرام ورقي بناي أمريكا دولار بثمانين شمونتين ندوي 0.1 سنتيم دولار كشيت كله بناي إثيوبيا جنزب كعا بعسرت 3 شحن 900 شمونتنيو كشيت وعيل زلو أزيلنا نريو بعل 16 كارات بعل 16 كارات بناي إثيوبيا بهراو بانكي زوز أواقا ناي حنت جرام ورقي بناي أمريكا دولار ب9 سنتيم دولار كشيت كله بناي إثيوبيا جنزب كعا بعسرت 4 شحن 830 كشيت وعيل زلوم مالتيو دقع بيتوي معري بالدعمي قناش غير من مجمرة جزي بايزويكم تعانت قناش كرر خلوخ أنا قاتلنا نريو بعل 17 كاراتي كخون 17 كارات بناي إثيوبيا بهراو بانكي زوز أواقا نحن جرام ورقي بناي أمريكا دولار ب9 سنتيم دولار كشيت كله بناي إثيوبيا جنزب كعا ب15 شحن 726 كشيت وعيل زلو مالتيو كبرات حواتي قاتلنا نريو بعل 18 كاراتي يو بعل 18 كارات كم تزفلت بتعميد أنكران تفتاون تفلت النزلو عينة ورقيو بأفريقيا درجة إلوهم بإثيوبيا درجة كم أول بعرب هاجراتهم بأوروبا هاجرات تفلت عينة ورقي مالتيو 18 كارات نبدأ عينة حبري نوروز نجار نبدأ على نجار نبدأ لكم حبري إخم تغيروا ስለዚህ ነዚህ ዋጋ ድማ ብናይ ኢትዮጵያ ብሄራዊ ባንኪ ዝወፀ ዋጋ ናይ 1 ግራም ወርቂ ብናይ ኣሜሪካ ዶላር ብ105.8 ሳንቲም ዶላር ክሽየጥ ከሎ ብናይ ኢትዮጵያ ገንዘብ ከዓ ብ16,690 ክሽየጥ ውዒሉ ዘሎ ማለት እዩ 18 ካራት قاتلنا نريو بعل 19 كارات يكون بعل 19 كارات بناي إثيوبيا بهراو بانكي زوز أواقا ناي 1 جرام ورقي بناي أمريكا دولار ب111.5 سنتيم دولار كشيت كله بناي إثيوبيا جنزب كعا ب17 شحن 615 قرشنيو كشيت وعيل زلو مالتيو قاتلنا نريو بعل 10 كارات يكون بعل 10 كارات بناي إثيوبيا بهراو بانكي
ዝወፀ ዋጋ ናይ 1 ግራም ወርቂ ብናይ ኣሜሪካ ዶላር ብ117.36 ሳንቲም ዶላር ክሽየጥ ከሎ ብናይ ኢትዮጵያ ገንዘብ ከዓ ብ18,545 ቅርሺ እዩ ክሽየጥ ውዒሉ ዘሎ ማለት እዩ። ቀፂልና ንሪኦ ያው ብጣዕሚ ተፈላጥነት ዘለዎ 18 ካራት ቀፂሉ በዓል 21 ካራት ብበዝሒ ሰብ ዝገዝኦ 18 21 22 እዩ። ዝተረፈ ብዙሕ ሰብ እንትነይብለን ማለት እዩ። 21 ካራት በተለይ ንፕሮሚስ ንቀለበት ክኣስሩ ከለዉ ወይ ከዓ ናይ ክሳድ ሰንሰለት ዝሰርሕ ሰብ ብጣዕሚ እዩ ተመራፂ ማለት እዩ። 21 ካራት በኢትዮጵያ ደረጃ ብቻ ዘይኮነ ብዓለም ደረጃ ብጣዕሚ ተፈታውን ተፈላጥነትን ዘለዎ ዓይነት ወርቂ ብበዝሒ 80% ዝገዝእ ሰብ ወርቂ 21 ካራት እዩ ማለት እዩ። ናይዚ ዋጋ ድማ ብናይ ኢትዮጵያ ብሄራዊ ባንኪ ዝወፀ ዋጋ ብናይ ኣሜሪካ ዶላር ብ123.94 ሳንቲም ዶላር ክሽየጥ ከሎ ብናይ ኢትዮጵያ ገንዘብ ከዓ ብ19,470 እዩ ክሸጦ ውዒሉ ዘሎ ብሄራዊ ባንኪ ማለት እዩ። እዚ ማለት ብዘይ ምንም ዓይነት ኣክሰሰሪ ማለትም ናይ ቫት ናይ ገዛ ክራይ ናይ ሰራሕተኛ ናይ ሓደ ነገር ዘይኣተዎ ናይታ ወርቂ ጥረ ገንዘብ ብቻ እያ ማለት እዩ። ቀፂልና ንሪኦ በዓል 22 ካራት ክኸውን 22 ካራት ብናይ ኢትዮጵያ ብሄራዊ ባንኪ ዝወፀ ዋጋ ናይ 1 ግራም ወርቂ ብናይ ኣሜሪካ ዶላር ብ199.16 ሳንቲም ዶላር ክሽየጥ ከሎ ብናይ ኢትዮጵያ ገንዘብ ከዓ ብ20,398 ቅርሺ እዩ ክሽየጥ ውዒሉ ዘሎ ማለት እዩ። ክብራት ኣሕዋተይ ቀፂልና ንሪኦ ያው እስካብ ሕዚ ክንሪኦ ፅናሕና ንዝተፈላለዩ ዓይነት መጋየፂ ዝኾኑ እዮም። ሕዚ ከዓ ንኢንቨስትመንት ዝጠቕሙ ዓይነት ወርቂ ማለትም ብወርቂ ብቻ ስለዝሰርሑ ብቐሊሉ ክበላሸውን ክብሕጨሩን ክሰባበሩን ዝኽእሉ ስለዝኾኑ እዚኣቶም ንኢንቨስትመንት ወይ ከዓ ንቅርሺ መቐመጢ እዮም ዝጠቕሙ። ማለትም ቅርሺ ዝነበረካ ናይ ኢትዮጵያ ቅርሺ ናብ ወርቂ ገዚእኻ ኣሜትካ ምቕማጥ ከም ማለት እዩና ናይዚ ዋጋ በዓል 22 ካራት ብ129.16 ብናይ ኢትዮጵያ ገንዘብ ከዓ ብ20,398 እዩ። 23 ካራት ከዓ ብናይ ኢትዮጵያ ብሄራዊ ባንኪ ዝወፀ ዋጋ ናይ 1 ግራም ወርቂ ብናይ ኣሜሪካ ዶላር ብጣዕሚ ዝገርም ብጣዕሚ ቅናሽ ገይሩ ብ134.98 ሳንቲም ዶላር ክሽየጥ ከሎ ብናይ ኢትዮጵያ ገንዘብ ከዓ ብ21,325 ቅርሺ እዩ ክሽየጥ ውዒሉ ዘሎ ብጣዕሚ ቅናሽ ገይሩ ማለት እዩ። ኣብ መወዳእታ ንሪኦ በዓል 24 ካራት ወይ ከዓ በዓል ሓደ ውቅዒት እዩ ዝበሃል። ናይዚ ዋጋ ድማ በዓል 24 ካራት ማለት እዩ ብናይ ኢትዮጵያ ብሄራዊ ባንኪ ዝወፀ ዋጋ ናይ 1 ግራም ወርቂ ብናይ ኣሜሪካ ዶላር ብ140.86 ሳንቲም ዶላር ክሽየጥ ከሎ ብናይ ኢትዮጵያ ገንዘብ ከዓ ብ22,556 ቅርሺ እዩ ክሽየጥ ውዒሉ ዘሎ። እዚ ናይቲ ወርቂ ጥረ ገንዘብ ብቻ እዩ ኣብዚ ቄርካ ይብለኩም ማለት እዩ። ምክንያቱም ኣብ ደገም ናይ ግለሰብ ኬድኩም ናይ ገዛ ክራይን ናይ ግብሪ ንመንግስቲ ዝግብረን ናይቲ ወርቂ ዲዛይን ጌርካ ንምስራሕ ናይ ሰራሕተኛ ናይ ሓደ ነገራት ገይሮም ወሰኽ ስለዝገብርሉ ወሰኽ ስለዘለዎ ብዚ ናይ ግሊ ድንኳናት ኣብዚ ንምንታይ ቀኒሱ ኢልኩም ቄርካ ይብለኩም። እዚ ናብ ምንም ዓይነት ዘይተቀየረ ዓይነት ወርቂ እዩ እና ብናይ ብሄራዊ ባንኪ እዩ ማለት እዩ። ስለዚ ከምዚ ዓይነት ወርቂ ዝገዛእኹም እንተልኢኹም እስኪ ካብዚ ብታሕቲ ወይስ ካብዚ ብላዕሊ ክንደይ ገዚእኹም ማለት ዝብል ኣብ ኮሜንት ፃሓፉለይ። እስካብ ቪድዮ ፍፃመ ዝተኸታተልኩምኒ ካብ ልብና መስገንኩ እየ። ላይክ ሸር ሰብስክራይብ ምግባር ድማ ይትርስሑ። ብጣዕሚ ነንፈትወኩምን ነኽብረኩምን ሰሰናዩ ባይ ባይ